سیاں یا رسول اللہ یا رسول اللہ کبھی آپ کا گزر اس مسکین کے گھر کے پاس سے رہتا ہے تو جہاں آپ کے قدم مبارک پڑے نا تو وہاں پہ جو زمین پہ نقش پڑے اس نقش کے اوپر میں اپنی جان کو قربان کرتا ہوں. چسوے من گزر آری یا رسول اللہ فرسودہ جا پارا سے ہجران یا رسول اللہ چبازو شفاعت را کا میدان ہو اور آپ اپنی شفاعت کا دروازہ جب کھولیں جب آپ اپنی شفاعت کے بازو اس طرح کھولیں گناہگاروں کے لیے تو یا رسول اللہ جامی کو بھی یاد رکھیے میں بڑا گناہگار ہوں سیاہکار ہوں لیکن یا رسول اللہ مجھ نکمے کو بھی ذرا یاد رکھیے. چبازو شفاعت را محروم جامیرا دارا یا رسول اللہ فرسودہ جا پارا زیدی ہجران یا رسول مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين
أموالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير